بوغن إيرترا نزنايتي بورناق مغلطي تريو ግብረ መልስ ተዋሂቦም የኢትዮጵያ አየር መንገድ በሚሊዮን የሚቆጠር ገንዘቡ በኤርትራ ታገደበት። በግብጽ ፖርት ላይ ወይም በግብጽ ወደብ ላይ ጥቃት ተፈጽሟል። ኤርትራ በምህርቲ ኔሮ ሳይንስ ማረብ ዘናበስ ስበራና ጠለይ ከመላለስ ጽምዶ ናስ ሁሉ ነገር አተናበ ሃይለ ፈናን ደኔና ክልት ተዋት ህዝብ ኮይና መፍለይ ለይውዱ صمدو كويتا صمدو قدم انت اذا كنت كم حديث تقرم انت تباسنا نعرق صبغ تسرحنا خان مرق نتزس قرنا تريد سقن قلت تخون كاس كم حدا قلصن لام تازي ناي ويني كي مسلكاتكم ناي بركت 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 ولا سب سلام تاي أب مدباتي أب تشتاتي زلكم رئيتو حسب ندحر حالي أو كومنت حفل حزون نزجتازي حدش ندحر حالكم سبسكرايب مقار كيس زنقول سلام سلام أنا يوردن سلام أوني علم بعلمه سلام يوردن هاجرنا سلام انتقينا علم بعلمه نحنا نقصن من أسي قصن عديتا نقصن أبوتا تقصن إزقابير أملاك بعلمه محرته وردن أتي أوراجا زباهال نجر دحر حجة أي متسني أوراجا زباهال سو أوفر أنا نقول لك تازر حقت كتماناس نجرها أنا سكاب زيادة أوراجا هم يسألوا وزبيله حساب دحالي كنجركا مهارو له خم يجرك خاتم صوت هزار دحر حجة كنجركا له أتي قوتات عد قيحسي من دات ما سوي أبوه القليلوز نبر تجرينيا يلا أتي يوم عد قيح زلوا سبات ولا أقول مارسات خلاي ولا أقول باتع دنكن عسب اللوه ولا أقول صح زبالة مريكا اللوه حزوم ما كان بيمس كذا حزوم هون إيش يقول لزلنا زقول هذا سلطنة أمريكا هتمزلها بحرشاز نبر سبيل دحر حج حريشوز نبر سبيل هون دابله قلينا الحرشة ميكانايزد كوين industrialization يزمت زلوا أبزي industrialization كا urbanization كتمانية تحمل سلازم سنتي أخنا كركا مسيلك ها أوراجا زباهر السعو زي عدنا دو كدو حلاسي دو ما جعلو دو قد ملي دحرجي مارسا تخلاي دو عسب دو زي أسمرا دو نعفادو إلنا أو إنا خنبر كن هبت مينا ندلي جنزة مينا عنقبر دلي إذا كرفح نابرا إذا ناي كرتت نحا قرسب نابرا إذا رزح نابرا نحا قرسب عديتاتنا عطرون لا تسكما هم إدي بقونش بتوخان لا تبع حرسا إذا قلوا دحر نابرا أو رجع زنافق نقر يبون بك أو نحنتي تخلنا زنافق يبون دون قرنا زنافق يبون سسن كسبا فنجا قلم دصقبت بسنة سرعت بديسيبلين تهانيت أزعبيتيا قال أي مستزلوا كله ما يزقابي هير تصقا يخون ولا انجرا تحت النمبري لعلنا زي ترئي مزخونة سبت خبابيرات خيد لوا فترتيا حقازي السبيع من جمال ياخد فوتو زلكم نبوزا حسنة بباوين من قدخو حزو بايتا خروخبو كيدك أسد تحدر حفشاونة السنة ببنى إيرترا عبدراما يخون عبدرفي كما يجير خوات كما عبلا اللوة تبليا أبسنة ببون عاقم اللواي بوزوح قانقواتات تملخ مهرتيا سلازز حجد بهال دولو نعاء أي متقني سنة بب إيرترا مليسو كبارابر أزيخ بارata عن تجبر دلا لعلن تحت تبل دلا تتسعر دلا حنت تسعرم أب سنة بب أب جازيت إنتن لعول أبركوتن موين زلوا سبيع نزخم زعين السبكة مورالي خطبو أجوخا السياس عدمن تعنا بخم يعني سياس عدمن تعنا زلو صلوت ناتي كمان ما شاء الله عدمن يقبر له عدمن تعنا كم السياس موت اليوم ما راح تعيد بتقاوم زلو عدمهم توسيدو انت زكار السياس تزوها بحاجه اجي انت لو مسيلوك السياس بلجاتات له يا جماعه الخير انا صوتا يكون بزح نغرات كم صالكم عالم كلها حسوتيا بوليتيكا كل جزء قرآن يكون مصحف قدوس يكون حسوتي كله كم يجرك تنبري كم يجرك أنت شموخا كم يجرك تبلي نابنت نرقمدو تباهيلهم سودان حميسهم
ስደተኛ تقبل ዝነበረ ሱዳን ኤርትራ ነው ምን ሱዳናውያን ክትቀበል ጀሚራ ሕጂ ብማሕሪው ኢሳያስውን انت وريدو دلون حزيكون كبزنا قبيله بزنا اوراجا بزنا هيمانوت بزي استفلال عن حسابات يزوم دبعين كليل قاليات راي تعوت تبل قاليا بحمد تعوت تبل قاليا من السودان تسرع قاليا من جيبوتي قاليا ازيهم ايرتران تتمليسهم انت تكون تحصل ايرتران تكون ايرترا لك كم بعد صدام يعطون صدام مسكده شعو واي اسياسن كله صدرا بيتنا دم يتفع ينبرن واي اسياس كله كم زوجنا نحد ينبرن واي اسياس كله حون يقتل ينبرن واي اسياس كله زعدي كم زي مترمسات اسياس تتصنع انتك عبسل كاي رياب كم زوريت كان انتك عبسل لي حوي مسك حبيبنا ميت قبر ودانا حبيبنا صراحه ودانا اما نقول تتوسكي اما نقول تتو كودا وديالو دحريو اب قبر سياس مكاي ناس بيرترا واقع يقولون مش كذا فوز بيرترا نتني سياس تقاوم زال خدم بتقاومه سياس تنافق الاوان كما تسيو حصير يكونن اتا اسرا معلتن دحرير ورحي دحري سياس ورحي سياس كتنافقها معناته اديخا حفتخا بطيميت كتموت او مدافعات كدربا بغزاوتخا سب كموت كتشفشف مسراخا سياس تنافق له غزي انت كعبسي حوات كم سقتلك نسلطان كل جزء واقع كتخفل برجعنا حمودا قروبا بأمني جيروم بومباتات تسأنيرو بومباتات مفجروا ونيرو إذا نبرتهم أمني بأمني جيروم سبابيرو دساتك أسئلة إذا ما إيرترا تزأتوا نيروم مدافعات تزحزوا نيروم إيرترا ترى مثال لا مالت كوي إيرترا سر مثال ما لو ما نحماسين يكون نجلس مقتلوا مالت كوي بومباتات جيروم كمزا أبداسات كيدهم زق أسألوا لك عبنيبون ما قاصلوهم بومباتات مدافعات تنكتات تجحزوا مالتي سلازي بكمزا عين كتريو كتقلال لك كبر حو بوغن ኢትዮጵያ በተደጋጋሚ ብዛዕባ ቀይ ባሕሪ ኤርትራን ወደብ ዓሰብን ብዝምልከት መግለጺታት ይወጻብ ዘለዎ ልዋን ነቲ ኣሞንግ ኤርትራ ግብፅን ሶማልን ዝተገበረ ርክባትን በወገን ግብፅ ዝወፀ ምስ ቀይ ባሕሪ ዘይዳወበ ሃገራት ኣብ ጉዳይ ቀይ ባሕሪ ኢደን ከእትዋ የብለንን ዝብል መግለጽን ብዝምልከት ናይ ቀደም ኣማኻሪ ሚኒስተር ወፃኢ ጉዳያት ኣሜሪካ ጉዳያት ኣፍሪቃ ቲቦር ናጊ ተሪር መረዳእታ ከቕርብ ተራእዩ ቲቦር ናጊ ምስ ሚኒስተር ዜና ኤርትራ ኣቴማነ ገብረ መስቀል ኣብ ማሕበራዊ ገጻት ክመላለስ ጸንሐ ኮይኑ ከምቲ ግብጽ ብትብሎ ጉዳይ ቀይ ባሕሪ ነቶም ምስ ቀይ ባሕሪ ጥራይ ዝዳወበ ሃገራት ዝምልከት እንተ ኮይኑ ጉዳይ ማይ ኣባይ ውነተን ምንጭ ጥራይ ዝኾነ ሃገራት ዝምልከት ማለት ዲ ብምባል ንግብጽ ዝማጎት ሕቶ ኣቕሪበሎ እዚ መረዳእታ እዚ በወገን ማዕከናት ዜና ግብጺ ተሪር ነቐፌታ ክስዕበሉን ከሎ በወገን መንግስታውያን ማዕከናት ዜና ኢትዮጵያ ግን ንናይ ኢትዮጵያ መርገጺ ኣብ ጉዳይ ኣባይን ቀይ ባሕርን ዝድግፍ ስለዝኾነ ሰፊሕ ሸፈነ ክወሃቦ ጀሚረሎ ይኹን በር ትናንትና ለህብረተሰብ بدرون يتجفجف دمس ما تون لين يلتزمنا تشلم ما نمسو ህብረተሰብህ بدرون يتجفجف دمس ما تون لين دمس تون لين ጥሩ ሐሳብ አለ በያናስብም ሁለተኛ ሲቀጥል ምን ተባለ እንደዚህ ነው እኛ ኢትዮጵያኖች ትግራይ ሲያልቅ ማለቅ አለባቸው ኢሱ ጭሱ ወደፊት ብላችሁ የኢትዮጵያ ሰልፍ ቀርቶ የኤርትራ ሰልፍ እስከሚመስል ድረስ የኤርትራ ባንዲራ ተሸክማችሁ ስትሮጡ የነበረው ሰዎች አሁን በምን አይነት መለኪያ ነው የኢሳያስ ጠላት ሆናችሁ ከኛ ጋር ታወሩ? እኛ እኮ አቋማችን ላይ አንድ ነው ያለነው። የትግራይ ምሳሌ ነው ያለው። እኛ ደግሞ ዲክታተር እንታገላለን ያላል። እናንተ ትናንትና አጋሜ ናቸው ስትሉ ነበር። እኛ የሳማማጋ አጋሜ ያልናችሁ ምን አባ ተመጣላልናችሁ? ለምን ታዲያ ታድሩትን የግደፍ አዳራሽ ሲፈርስ ታዲያ ማን አባቱኛ ፊት ለፊት ቆሞ ሶሻል ሚዲያ ላይ መፈከርና ፊት ለፊት የወንድነት ስራ ማን እንደሚሰራ እኮ ተዋወቃለን። ትናንትና ተደምረና ብላችሁ ሰው ሲጨርሱ የግደፎችን እኛ አዳራሽ ሰብረን ልባቸውን ስናጠፋ የት ነበራችሁ? ለማን ደገፋችሁ? ለማን ወጣችሁ? ይኸው ለአትላንታ ሲፈርስ ቻርለት ሲፈርስ በየዳላስ ሲፈርስ የት ነበራችሁ? ለማን ደገፉ? ሶሻል ሚዲያ ላይ መበጥረቅ ነው። አለቀ። እኛ ይኸውልህ ትግራይ ክልል የትም መጥተን ውጊያ የምንጀምርበት የለም። የአብይ አይዲዮሎጂና የሐሳብና የአብይ አስተሳሰብ የያዛችሁ የኢትዮጵያ አይደለም። የኢትዮጵያ ህዝብ ሄዶነት እስቲ ነው ለመኖር ሰርቫይቭ እያደረገ ነው። በድሮን እየገደለው ነው አብይ። ግማሹን ደግሞ ባጀቱም ይሁን እንቅስቃሴውን ሻዳውን አድርጎ አንድ አጋጣሚ ነግራችሁናል። ኢትዮጵያ ውስጥ ላሉ ኤርትራኖች መግደልና ማሰር ፕላን እንዳላችሁ ኦልሬዲ ተናግራችኋል። ኦልሬዲ ነው ኤቭሪባዲ ኤርትራዊ አላርት ይሁን። እዚህ ላይ ያለው ፕሮግራም ኤርትራዊ ኢትዮጵያ ውስጥ ያለውን ማሰርና መግደል ላይ ፕላን እንዳላቸው ካድሬዎቹ መጥቶ የተናገሩ ነው። እዚህ ይሄን ደግሞ ሁሉም ኤርትራዊ አላርት ይሁን፣ ችግር የለብንም እኛ። ኤርትራዊ ኢትዮጵያ ሲኖራል፣ ኢትዮጵያዊ ኤርትራ ያከብራል። ኢኮኖሚ የኢትዮጵያ ማን እጅ ውስጥ ነው የነበረው? ሀብት የኢትዮጵያ ማን እጅ ውስጥ ነው የነበረው? ከማን የዘረፋችሁት? ማንን ዘርፋችሁ አባረራችሁት?
ትናንትና ያረጋችሁን ረስቼስ አሁን ላምናችሁ አሁን በቃ ቅዱስ ልጫወት እኔ በቃወም ገቨርንመንት ነው የምቃወሙ yes ኢሳያስ አፈወርቂን አድሚኒስትሬሽን እቃወማለሁ ያንተ ኢንተረስት ለማሳካት ግን ካንተ ጋር ተለጥፌ አልሰራም ኦሬዲ ብርጌና አህመዱ ቆመ ግንባር ብለው ወረዱ እነሱንም በትነናቸዋል እናንተ ጋር የሚሰራ ማንንም በአሁኑ ሰዓት ማንንም የኤርትራ ተቃዋሚ የለም ማንንም ግንባር ብትንትኑን አውጥተነው ሶሻል ሚዲያ ላይ ያያችሁት ነው አንድ ግንባር ነው ብሎ ኢትዮጵያ መሄድ የለም አይደለም ብርጌና አህመዱ ታገኙ ብርጌና አህመዱ አሁን እኔ ነው ቆም ማረው እኔ መራው አቆምኩት እኮ 2-3 ላይ አፉ ሲከፍት አቆም ነው እኮ ብርጌና አህመዱ አንድና ለአንድ ለሀገሩና ለህዝቡ ነው የሚሞተው የማንም የሰባተኛ ክፍል ተማሪ ቅዠት በተቃጀበት ወይ ተኝቶ በተነሳበት ባለመው ነገር በቃጀበት ነገር የሱን ተግባር አናተገብርም በሚኒቴር ደረጃ በአብይን ካመጣሽኛ አብይን በልቷል በኤክስፕረስ እኛ ተይውና ኢሳያስ የ7 ዓመት አፍሪካን እንደፈለጉ የሚገላብጡ አይደለም ኢሳያስ አይደለም የሻዕቢያ ፖለቲከኞች እኛ በፖለቲካ ደረጃ እኛ ትላንትና ግንባር ላይ የሳሞራ ሻንጣ ሬዲዮ ተሸክሞ ጫካ ስናራሩጦ የነበረው እኛ ነን ትቀልጃለሽ እንዴ ኢሳያስን ነው የምንቃወሙ እንጂ አገራችንን ኖ ሞር የኛ ግዛት እስከ አዋሽ ነው ካርታችን ገና ጥያቄ አለን አንቺ ጥያቄ አለ ብለህ ማንም ኢትዮጵያዊ ካድሬ ስትመጣ እኔ ጥያቄ አለኝ እናንተ ላይ የኔ ግዛት እስከ አዋሽ ነው አፋር የሚባል ኢትዮጵያ ውስጥ የለም አፋርኛ ነው እሱም ኢሳያስ የእናንተ ዜጋ ስለሆነ ኢትዮጵያ ስለሆነ ነው አፋር ራሱ አሳልፎ የሰጣችሁ ስለዚህ እዛ አካባቢ እንደዚህ ነው ኖ አንዳንድ ኤርትራውያን ልስን ከመፍትሄ ለማመፁ መለማመጥ የሚባል ነገር የለም ኖ ሞር ከእናንተ ጋር በመጣችሁት ልክ ለማስተናገድ ሬድን በሰላም ከመጣችሁ በሰላም አለበለዛ ግን አሰብ ኔቨር ኤንድ ኤቨር በታሪክ ኔቨር ኤንድ ኤቨር ማንኛውም ትናንትና የመጣ እንጭጭ ፖለቲከኛ ሊያወራ ይችላል እንጂ በተግባር የሚቀየር ታሪክ የለም እቀይረዋለሁ ገፋለሁ የሚል ካለ ደግሞ አንድ ባተም ነው 2 ባተም ነው ተኩሶ ካለ ደግሞ ለትግራይ ህዝብ ያላዘነ ለኤርትራ ህዝብ አዝኖ አይደለም አቅም የለም ይካኖት ጥይቱ ሲተኮስ ምን እንደሚሆን እናውቀዋለን ስለዚህ ትናንትና ምሳሌ ወገብ ተሰብሮ ነው የሚቀበሉህ እሺ አይ በጥራቂ ወገብን ሰብረን እንቀበላለን አንተ ለማን እንገናኝ ባካል ኦኬ ትገናኛላችሁ ሌላ ቀን ቆይ ፖፑላር አንድ ጊዜ እዛ ቪዲዮ እዚኣ ክሳዕ መወዳእታ ጽኒልኩም ስምዑዋ ምክንያቱ ዳኒ ወዲ መምህር ኣብ ልዕሊ ሄለን መለስ ዝገበሮ እቲ ጌጋታት ደንደን እስማዒል ሓደ በብሓደ ይገልጸሎ ደንደን እስማዒል እቶም ዘይትፈልጥዎ ሓላፊ ጉጅለ ባህሊ ያታና ዝነበረ ክንደይ ደርፍታት ዝሰርሐ ክንደይ ፊልምታት ዝኣለይን ዝሰርሐን ስቲል እውን ዝተዋስአ እዩ ስለዚ ክሳዕ መወዳእታ ጽኒልኩም ስምዑዎ ናይ ዳኒ ወዲ መምህር ጌጋታት ሓደ በብሓደ እንካን ክብሎ እዩ ስለዚ እዛ ቪድዮ ጽኒልኩም ስምዑዋ ክሳዕ መወዳእታ ካል ነጥቡ እውን ሕደማ ሓደ ክፋል ስነ ግጥሚ እዩ ግጥሚ ከዓ ብሕጊ ስዋሱ ዘይቅየድ ኣካል ስነ ጽሑፍ እዩ ዳኒ ኣብ መብዛሕትኡ ናይዛ ስራሕ ነቕፌቱ ኣብ ስዋሱ ዘሕደማ ዘተኮረ እዩ ነይሩ እንተኾነ ግን ፍጹም ካብ ርትዕን ስዋስዋዊ ሰራርዓን ዝወፀ ካይዳ ይኸይድ ዘሎ ንምዃኑ ስዋሱ ትግርኛ ተማሂሩ ድዩ ተጠቃምነት ስዋሱ ኣብ ስነ ግጥሚ ብኣንጻር ዝዳኒ ዝገለጾ ምዃኑ ዝተፈላለዩ ዓበይቲ ደረስትና ኣነፂሮም ገሊፆሞ እዮም ገለ ካብኦም ደራሲ ሰሎሞን ፀሃየ ማለት ኩላህና ንፈልጦ ኢና ኢለ ይግምት ኤርትራ መዝሙር ዝሓደመ እዩ ኣብዛ ማሰን መልቀስን ቀዳሞት እትብል ዓባይ መጽሓፉ ኣብ መእተዊ ከምዚ ክብል ጽሒፉ ንረኽቦ ሓደ ካብ መርኣያታት ናይ ስነ ግጥሚ ጽባቐዩ ሓልዩ መልእኽቱ ንኸመሓላልፍ ብስዋስውን ስርዓተ ቋንቋን ኣመና ብዘይቅየድ ተዓጻጻፈ ኣገባብ ንኽቐርብ ዘፍቅድ ስነ ግጥማዊ ናጽነት ፖይቲክ ላይሰንስ እዩ ስለዚ በዚ ክግለጽ ጸንሐ ኣብ ስነ ግጥሚ ሕጊ ስዋስው ፍጹም ከም ዘይቅየደካ እዩ በዚ ምኽንያት ድማ ኣብዛ ሕደማ ሕጊ ስዋስው ኣይተኸተለትን ኢልና ክንዛረበሉ ዘኽእለና ኣይኮነን ምክንያቱ እዛ ስራሕ ልብ ወለድ ወይ ናይ ታሪክ ጽሑፍ ኣብ ጋዜጣን መጽሔትን ዝቐርቡ ዝተፈላለዩ ሌጣት ጽሑፋት ኣይኮነትን ብስዋስው ንዛረበላ እዛ ስራሕ ክፋል ስነ ግጥሚ ዝኾነ ሕደማ እያ ካልእ ካብ ዝገረመኒ ንምንታይ ጽቡቕ ገይሩ ከይሰማዓ ከይህሳ ምንቃሉ እዩ ምክንያቱ ገለገለ ክፋላት ናይ ሕደማኣ ብጌጋ ጽሒፎ ኾነሱ በቲ ባዕሉ ተጋጊ ዝጸሓፎ ሓደስቲ ቃላት ተመሊሱን ሓዳሚያ
يسهلو مانكا حقو بايو أي سمع كوان كبل زي بلن ونا يكونن نابنت وسيدو مستفاني نابيتا تتملسني قداماي زي تعاي دحرايو خميل كان دعي ازيا كو سلازي تزاربلا اي مزاربتن بزغونه ابزاناي موداتا نغحي زلا هيلن كميل كاخيه ايات بالزلامبر كبزادا نزبلا يكونتن دقيمكا مسمعي كالي وسيدو مستفاني نابل خكت سني قداماي ابزاو نره ابزا سالسايت نغحي لومندو غصو تملسه ايات بالدلامبر لومندو غزو تملسه هيكونتن تبلدلا ابزانك حبسن كزي تبهل قال بجيغا مصحفو بجلشنها جيغا تنتناهي بخون زلو ردو مسلني مغنياتو ناي حنت قال مقيار اب حدما وسان تراي زلو ابزا بقوندو زاربولو جن كنهيس وي كن ارميلنا خن بغسن كلنا مجمريا نتي انهيسو وين نوفو بقونو غيرنايو خمزلنا مرغغاص اگداسيو منالباش قالات تصاغيطنا مسمعسينا انت خويناون كمزيات مسلني إلنا أغميتناون زصلاي مخونن نبلو قنع مهلاو انت زي راجيسنا اتن سبات كنرمولو وي كنهرمولو إلنا نصدق قالات نابانا خملس كم سخل زي مزنقا قدما منستر أبي أحمد نابالاتو متنقطع هيبو اتو إثيوبيا سلطان حيزلو سلف بلصقنا بسنكوشت أو ناي سلطان مفحفحن بهراو استراتيجيكا فلالاين أب كبيد ناي مكففال حدقا وديو خمزلو تقاليتو ازغلو لاو زينة سلفينا مفرح زمر خيخون سقات فتير اللوم يركبالو حدق كابتوم زعوي موقسيتات اتمسحاب كتما دي ساببا بتحتخل الأوروم ياخد كون زقارب زلو حتويو أوشت بلصقنا زلو لعلوت مرحت أورومو نزحتو زي بتريد فقلو خمزلو ازد ما مستمادي سابا ناي كل إثيوبياوي أزبلو أبالا سلف بلصقنا محران كالوت كللاتن كبيد قجت فتيرو يركب قدما منستر أبي أحمد نزي مكففال لمكتاب زكايدو ناي سنبت أخيبا نتوم كم مسمرت سلف زواتون بيرا وربحا زقدو من أبالات كبيد متنقاطا هيبولو بتوسخة تماتاتا دي سابان دريدا وان كم تزنبرو أبتحت فيدرال منقست خوينن كقلصلا خمزلوان وسانة محلاليفو أزو وسانة زي أدي ساوا أكال كل الأورو مختكونا اللوازبل مرقت زلوم أبالات ودب استوهابا نتصور قبر ملس مخانو تقاليتو قدما منستر أبي أحمد أبتي زم حلالفو متنققتا مسمر قصت ودب زي السماع معابالات أخيبا رقيتهم كواتو خمزخلو بمقلات أوشت تبارتين زل عال تقاوموته زي الشام مخانو أفليتو بزعوا مغيار حبرن كرتن هقراو بانديرا زغربو حسابات أتودب تنكار خمزنات أقوم تقاليتو نزمر قصت زي دقف مريحي ندما كحلافنتهم كإلي خمزخلو تنع متنققتا تواهبو ومالو نزم اسمر زي يختلو سمز قب سلطانهم كل يوم زبل زعبا عبت سلف بسفح يزربو للو اوشت تسلف حدا خلل ترايو نخل زوسن زلو زبل قريتا كاب كالوت كللاتنا قددي متصالو ازن عبللا سقات دما امونغو مرحت بلصقنا زلو زي متأممان زياده لحليحو يركب منقست ابي احمد نحيلتات اريسيف سودان او إثيوبيا تعليم كهب مفقادو اوشت سراوتن لعلو سمز زبل صقنان توسخ طرطارن مكففالن فطيرلو از سقمت زهاقرا وربحا زغودي زبل نقفيتا يلعلالو تنتنت خمس حبرو امونغو مرحت بلصقنا مني تحتات زبل حطوتات يلعلو لو بحافشو سلف بلصقنا كابز مسرح جميرو كابز قطم وغلولاوات ازن حج زخفان نهلونا تسلفي اب حدقا زودقن مخانو تحبيرلو توسخون بريزيدنت حوحات دكتور دبرصيون ገብረ ሚካኤል مسمى زبز قبر وركب بزعوات مس ኤርትራ ዘሎ ዝምድናን استراتيجيكاو ጽምዶን መብሪ ሂቦም ለለው እዚ ምንቅስቃስ እዚ አመንጎ ህዝብ ትግራይን ህዝብ ኤርትራን ሰላም እንድህነትን ንምርግጋ ዘዓለመ ዲፕሎማሲያዊ መጽናዕት ይግበረሉ ከምዘሎ አርጋ የኢትዮጵያ አየር መንገድ በሚሊዮን የሚቆጠር ገንዘቡ በኤርትራ ታገደበት። አየር መንገዱ በኤርትራ ባንክ ውስጥ የሚገኘውን ገንዘቡን ማስመለስ እንዳልቻለ በይፋ አስታውቋል። በሀገራቱ መካከል ያለው የፖለቲካ ውጥረትና የህግ ሂደቱ መቋረጥ የአየር መንገዱን ገንዘብ ስታክ አድርጎታል የተባለው አየር መንገዱ ምንም ማድረግ አንችልም፣ ሁኔታዎች እስኪረጋጉ መጠበቅ ብቻ ነው ምርጫችን ብለዋል። በተመሳሳይ በሩሲያም ከፍተኛ ገንዘብ እንደታገደበት ታውቋል። አየር መንገዱ የፖለቲካ ሰለባ መሆኑ መጨረሻው ምን ይሆን? خمزيلون كلو قبل علم مينستر مسنون قولا مخبابتاتن إثيوبيا دكتور أبراهام بلاي كبيد نايبل شونا كسي قربالو أتو مينستر مليونات دولارات منقست بمدفع عبدي سابان كالوت كبابتاتن 24 أبايتي شومون تزمنا ومكاينن كمزات ري كفلو أوديت فيدرال منقست ياك قالي علو أزغونتات زي منقست قدما مينستر أبي أحمد أب كبيد دبلوماساوي بوليتيكاون قطباون كالولا وديو خمزلو زمل كتيو تباهي
እዚ ከምዚሉን ከሎ ኣብ ርክብ ኢትዮጵያን ሱዳንን ዘሎ ምስሓብና ገደደ ኣብ ዝኸደሉ ዘሎ እዋን ሓይልታት RSF ካብ ኒያላ ተበጊሶም ብኢትዮጵያ ቢሎም ምንቅስቃስ ከም ዝገበሩ ተሓቢሩ እዚ ምንቅስቃስ እዚ ኣብቲ ዞባ ዘሎ ዘይምርግጋ ዘጋድድ ምዃኑ ተንተንቲ ይገልጽ። ኣብ ታሪክ ገለ ህዝቢ ኤርትራ ካብ ዝተፈጸሙ ኣገረምቲ ወታደራዊ ስርሒታት ሓደ ዝኾነ ስርሒት ኣሶሳ ዛጊድ ብወታደራዊ ተንተንቲ ከም ሓደ ዓብይ ስትራቴጂካዊ ኣብነት ተገሊጹ ይርከብ። እዚ ብክፍለ ሰራዊት 70 ዝተፈጸመ መጥቃዕቲ ንወታደራዊ ጀነራል السودان كيترف زسنبد مخاني ذكر جنرال السراوي السودان سرحيت أسوسا نمفتصام كو حدث كاب كل توارح وصل كم زخل جميتو من كلو تجادل تخفل سراوي السبعة جن نتسرحيت أوش دخل تسعة الطرايب عوز زازي ماما أتكفل سراوي نتسرحيت زن مفتصام بمر السودان بيلو أشحات كيلومترات بمقعز نيتو بيخب دوا ومعرب شنخان دبتو متقعتي فتسيمو اتمتقعتي أو أسوسا يفتسام منبر عند علامو نسألعي بمدن جار حيلو خباتاتا مقبارين يرون أزد ما عبي سرحيت فنقل مقدن مصراق استقبر بالحاتيوم كفل سراوي 7 سرحيت أسوسا مسفت سمت بزي عرفتا شحات كيلومترات تمليسا بمقعاز عمد قاعتي باقص اختصاتف بغيعام أهادو تات إزخفل سراوي دمايين نتي استراتيجيكاو بوتا زخونا سقالت قطان بمسنطقنا باقص زاتوا أزي تاريك إزا حدا سراويت ببزح صوار زي كونس بصنع وتادراو سنة سرعات ببلحات كالتافن استراتيجيكاو مدن قارن كمي جيرو عوي عود كحافز كم زخيل مرأي خوينو ينبرال ኤርትራ ብምህርቲ ኔሮሳይንስ ትወከል ንመበል 75 ግዜ ንምክያድ ሚስ ወርልድ ምድላው ዝግበረሉ ዘሎ ግዜ ኤርትራ ብምህርቲ ኔሮሳይንስ ሴኒት ሃብታብ ከም እትወከል ተፈሊጡ ኣብ ቨርጂኒያ ኣብ ዝርከብ ናይ ቅድመ ትምህርቲ እትሰርሕ ኣብ ኣስመራ ተወሊዳ ዝዓበየትን ካብ ዩኒቨርሲቲ ማሶን ቨርጂኒያ ናይ ኔሮሳይንስ ዲግሪ ዝረኸበት ሴኒት ሃብታብ ኣብዚ ዓለማዊ ውድድር ንኤርትራ ወኪላ ትሳተፍ ከም ዘላ ተገሊጹ መበል 75 ሚስ ወርልድ ኣብ ፌስቲቫል ቪየትናም ክካየድ ምድላዋት ይካየድ ኣብ ዘለወሉ እዛ ምህርትን ተጣባቂት መሰል ኣካለ ጎደሎን ንኤርትራ ክትውክል እያ ሳይንሳዊ ፍልጠትን ናብ ትርጉም ዘለዎ ደገፍ ቀልዑን ስኩላን ክውዕል ከም ዘሎ ትገልጽ ሴኒት ድሕሪ ኣዲ ኣብነ መንሽሮጦ ምስኣና ኣምባሳደር ኣፍልጦ መንሽሮጦ ኮይናውን ሰሪሓያ ናይ ዳውን ሲንድሮም ስንክልና ዘለዋ መንኣስ ሓፍታ ዘላታ ስኒት ዝለዓለ ድርኺታ ምዃና ትገልጽ ኣብዚ ዓውዲ ብእትገብሮ ተሳትፎ ከዓ ወትሮ ኣድናቆት ምስ ረኸበት እያ ኣብ ስፖርት ቴኒስን ኩዕሶ ሰኪዔትን እትነጥፍ ስኒት ዝተፈላለየ ፈጠራዊ ንጥፈታት ምስታፍ ባህ ከም ዝብላ ኣብቲ ድሕረ ባይታ ዝገልጽ ጽሑፍ ተገሊጹሎ ኤርትራ ኣብዚ 185 ሃገራት ዝሳተፍኦም መበል 75 ሚስ ወርልድ ብስኒት ሃብታብ ተወኪላ ክትቀርብ እያ ሚስ ወርልድ ካብ 9 ساب حموش مسكرم ككايدو نسنيت عوتن منيلا لمن كلمة مالن جنب زحلف معلتات أبسط تجرين كوابي دوباتن زجبر زرو ناي إلكترونيكس مدنجار جايمينجز نجاري رألو مالت زن نفرتي بو خلفا خلوها نايت ألف عائلة ملكت عبزن برراتات زين توي ملس زبل نايت ألف ملكت يرألو أتي قد محجي حمد سنحام ناي درون قلا تكنولوجي كاوي زخونو ኣብ ክልል ኣየር ትግራይን ዶባት ኤርትራን ሓያልና ኤሌክትሮኒክስ ውግእን ምጥላፍ ነፈርትን ይካየድ ኣሎ ኣብ መንጎ ኢትዮጵያን ኤርትራን ዘሎ ወታደራዊ ወጥሪ ናብ ሓድሽ ምዕራፍ ተሰጋጊሩ ኣብ ዘለወሉ እዋን ኣብ ክልል ኣየር ትግራይ ወሎን ከባቢ ዶባትን ሓያልና ኤሌክትሮኒክስ ምድንጋር ከምኡውን ናይ ነፈርቲ ሲግናልን ራዳርን ናይ ምጥላፍ ስርሒታት ይካየድ ከም ዘሎ ተገሊጹ ብመሰረት ካብ ምንጭታት ሓይሊ ኣየርን ሳተላይትን ዝተረኸበ ሓበሬታ እዚ ብሰፊሕ ዝረአ ዘሎ ናይ ራዳር ምድንጋር ነፈርቲ ሲቪል ይኹና ወታደራዊ ነፈርቲ ኣብቲ ከባቢ خبرنا خلوا كم مسمرن كوتان سيجنال كسنا ويدما بجيجا مرأي نخدنا جراي جبرالو از سرحت زي بفلاو على سماي تجراي كسكا ولن زرقح وينو عبت زوان زجبرنا نفرت درونات من قصقاس نمكو تزارز على ميوم از عزيز رقاقنا الكترونيكس وج بخيلات حيل اير ايرتراي كايد كم زلو زتفلالي وتهدراو تنتنتي حبرو اتوم كيلاتات نتياب كربا جزي خوت هجرات بفلاي كابيلاروس زاتوا زمناو رادارن صار درون تكنولوجي بمتقام نزخنا بتخلى أير زرع من قصاص نمكتتالن نمدنجار لعلم وياو بقعات يريخم زلو تجاليتو از بخيلاتات إيرتراز كايد زلنا متلافن مدنجار سرحيت زخنا خوجن إثيوبيا زمت ناي راديو ويناي رادار ملكت نخي سرح معقات نفرت بني حاسو GPS سيجنال بمتلاف كابتيزنا برو أنفت نخوت مقبار نايتم أبكباب ولن تجرين زنك قصاص درونات ركب مبتخن علامهم كم زي هارم مقبار وط
ወታደራዊ ድልውነትን ጽዕነት አጽዋርን ምስ ብቴክኖሎጂ ዝተደገፈ ናይ ኤሌክትሮኒክስ ውግእ ብምትእስሳር ዓውደ ውግእ ደቡብ ትግራይ ወሎን ዓፋርን ሰራዊት ኢትዮጵያ ብሰፊሕ እንቀሳቀስ ከም ዘሎ ይፍለጥ በአንጻሩ ድማ ናብ ኤርትራ ዝኣትዋ ዘለዋ ናይ ጽዕነት ነፈርቲ ቤላሩስ ዘመናዊ ናይ መከላኸሊ ጽዋርን ቴክኖሎጂን ይርክባ ከም ዘለዋ ተሓቢሩ እዚ ምንቅስቃስ እዚ ኤርትራን ላዕላውነት ክልል ኣየራን ምክልኻል ጥራሕ ዘይኮነስ ኣብቲ ዞባን ዝግበር ዝኾነ ይኹን ወታደራዊ ምንቅስቃስ ብላዕለዋይነት ክትቆጻጸሮ ከም ትኽእል ዘርኢ ታሪካዊ ስራሕ ምዃኑ ክኢላታት ይገልጹ እዚ ስርሒት እዚ ኣብቲ ዞባ ዘሎ ወታደራዊ ሚዛን ብሩኢ ዝቀየረ ኮይኑ ክኢላታት ሓይሊ ኣየር ኤርትራ ኣብቲ ዝለዓለ ናይ ድልውነት ደረጃ ከም ዘለው የረጋግጥ ጋይስ በአሁኑ ሰዓት ሰበር ዜና ሰምቶ ነው ረጽፍቶ ነው መሰራላችሁ ይህን መረጃ ከደቂቃዎች በፊት በግብጽ ፖርት ላይ ወይም በግብጽ ወደብ ላይ ጥቃት ተፈጽሟል ተብሏል ይህም ጥቃት ተፈጽሟል ተብሎ የተጠረጠረው በድሮኖች ነው እስካሁን ድረስ ግን አልተረጋገጠም ነገር ግን ዳሚታ በተሰኘው ከሲዩስ ካናል ከፍ ብሎ በሚገኘው የግብጽ ወደብ ላይ በሚገኙ የአሜሪካን ንብረት የሆኑ ናቹራል ጋዝ ወይም የተፈጥሮ ጋዝ ማጠራቀሚያ ስቶሬጆች ላይ በድሮኖች ጥቃት ተፈጽሟል እነሱም እየተቃጠሉ ነው ተብሏል አልአረቢያም እንደወጣው መረጃ ከሆነ ከደቂቃዎች በፊት እነዚህም ጥቃቶች ተፈጽሟል ተብሎ የሚጠረጠሩት በድሮኖች ሲሆን የተፈጥሮ ጋዝን ማጠራቀሚያ ወይም ስቶር ማድረጊያ ቦታዎች ናቸው የተመቱት ተብሏል መጀመሪያም አንዱ ነበር የተመታው ከዛ በኋላ ወደ ሁለቱ መሰራጨት ጀምሯል በአሁኑ ሰዓት እየተቀጣጠሉ ነው እየነደዱ ነው ተብሏል ታዲያ ይህንን ቪዲዮ እስከምሰራበት ወቅት ይህንን ጥቃት ማን እንደፈጸመ እስካሁን ድረስ አልታወቀም ቦታውን ላሳያችሁት እንደሚገኝ የሚገኘው ከእስራኤል አጠገብ ወይም ከሲዩስ ካናል ገና መግቢያው አካባቢ ነው የሚገኘው እንግዲህ ፖርቱ ወደ ላይ ከፍ ያለ ፖርት ነው ይህም ፖርት የሚገኘው በሜዲትራኒያን ባህር አካባቢ ሲሆን እጅግ በጣም ቢዚ የሆነና የተለያዩ ዕቃዎችን ለማመላለስና የተለያዩ ጋዞችን ለመጫና ለማውረድ የሚጠቀሙበት ፖርት ነው ይህም የነዳጅ ማጠራቀሚያ በባህር ላይ የሚንሳፈፍ ሲሆን የተፈጥሮ ጋዝ ማጠራቀሚያ ነው ኦንም የሚደረገው ወይም ባለቤትነቱ እንግዲህ የአሜሪካን ሲሆን በሱ ላይ ብቻ ያነጣጠረ ጥቃት ነው ተብሏል በድሮንም ተፈጽሟል ተብሎ ይጠረጠራል አዲስ ነገር ካለ ማሳውቃችሁ ይሆናል ነገሮቹ ስፋታቸውን እየጨመሩ እና ማርማሳቸውን እየሰፉ ለመጀመሪያ ጊዜ ግብጽ ጥቃት ደርሶባታል ምን ይከስታል ከሆነ በኋላ አብረን ምን መለከተው ይሆናል አዲስ ነገር ካለ ማሳውቃችሁ ይሆናል ፎሎ እና ላይክ ማድረግ እንዳትረሱ ሚኒስተር ዜና የማነ ገብረ መስቀል ኒቲቦር ናጋ አካል ናይ ተሓንጭ መንጭ ጉጅለ ብምባል ጸረ ኤርትራ ዘቅናዐ ተረኻታት ዝደጋገመ ተኸፊል ወዝጣበቅ ሎቢስት ክብል ገሊጹ ወሎ ኣብ ልዕሊ መንግስቲ ኤርትራን ላዕላውነት ኤርትራን ብፍላይ ድማ ጉዳይ ወደብ ዓሰብ ጸቕጥ ክግበር ንፕሬዝደንት ዶናልድ ትራምፕ በተደጋጋሚ ኣብ ማሕበራዊ ሚድያ ትዊተር መልእኽታትን ወረቐትን ክሰዱ ጸኒሖም እዮም እንተኾነ ግን ዶናልድ ትራምፕ ላዕላውነት ሃገራት ብፍላይ ድማ ንኤርትራ ዝምልከት ዘለዎ መርገጺ ንጹር እዩ ትራምፕ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ላዕላውነት ሃገራት ከም ዝኽብርን ኤርትራውን ላዕላውነታ ዝተሓለወ ሃገር ክትከውን ከም ዘለዋን ክገልጽ ጸኒሕ እዩ ስለዚ ዋላ እኳ እቶም ዝተወሰኑ ወገናት ጸቕጢ ክገብሩን ተፈተኑ ትራምፕ ግን ነቲ ላዕላውነት ኤርትራ ዝዳፈር ሕቶታት ከም ዘይተቐበሎን ላዕላውነት ሃገራት ቀዳምነት ሂቡ ከም ዝሰርሕን እዩ መርገጺኡ ዘርኢ ቅድስት ኣነኮ እያ ተብልኮ ዳሓር ካልኣይ ግዜ ሽዑኡ ዳሃይ ተረዲኡ ድምፂ ክለልያቱ ድምፂ መጀመርታ ግዜስ ብወዲ ጓል ሓትነይ صوري تسوي شعبة خلاص ده حرت أدرى ذهبتني حاتني جيرة جنيس كيا حرفيجي سوايد بحال يلس كسايا جيرة ده حردن انتي مسيو قرب جوبيزو طولع جبز لو قربا بتنا زاريوم زراريومش جسو يغنى جزا خوف نيتبل مش بلو أنا من علني أبجزا خوف قبل هانو مش نهلك أبجزو هانو كحمش تحوات الله واي أنا قد من علني أبجزا خوف قبل يبنا دورت نيرا نبزي حدا ولا حريمه نتن دورت يجلس زاري لن تقلع هيرما أتترى كاتب الكوس هيدا الصمن حواتهم زاري ونحن هان دورت نزار عجي زيان عيك سايكو جراتني بطعمية تسميعتني الصمن حواتهم زاري نحن هان دورت نزار ودهم دعم كله بلا حيزو بلا حيزو خلنا ما تقول كله بلا ولا بدلات ولا كأز فيديو كاميرا تك يترفع حيزو ما تيجي رهويت جعزو نميدا ناي ندابي تعكس أب زنبرو الجزء الصغير هزانقال سلست عمتي خي نيركي أركي بالكي إجن بعبيو أبال بيت مرتصورة خوينكي أخي متخي أب 7 شعات مزلا أب زنبرو الجزء ومسدي قدست بحساب متخي أنت ماليسكين هون قد مزغلو تاريخ معلال كجن بزعبا أبي تعكس تفلتيو نجار نحرانو بفولي تذكريو انت يالو راي أبتا ناي مرعى كم بحب كينو مالتي زعلوا لنا حجي ندي نعباي فطوماتي أبوي مرة ندي ولاديتو ندي ولاديتو يعني الفطوة نيرو حجي حميمة
ስለዚ ገደፋ አባጻ ምሳቶ ሕጂ ከእቲ ናይ ባህል ናይ ዓድና ደርፊ ተን ደቂ ምሰዮ አዋልድ ዝደርፎ ደርፍታ ደሪፈናሉ ስፋ ብላይ ነሰተታ ብላይ ነሰተታ አዴኻ ብድሕሪኻ ሞይታ ይብልኦ ንመርዓው ነው ቤት አገስ ይንኮብለሎ ሕጂ ቦይ ታብሉ ቡደና ሃይማ ስለዘልና ገዲፎ ተሻቂሉ ከሎ ኮሚለን ዝራፈን አዝዩ يحرقوا طب ماكينة وردوا ويون زغلو سب بصحاء قلبتك قال عزيو وعيو قن لو وعيو أجواء بديو سلز بلقو ويون بدحريو كمان جرامس تأفت المرعى جرامس قرب علمتي حجة جراس عين دبلو كوينو جمرعوي جو كوفي لو خلو مثل نجرا مسكول وي نجرا ارجع عدخا نتيخا ميتكا حميمكا تابزو الشح عينها صحنت عين الشرينكاس إلوم أفت مرعى مستمولدنياتات كويني مستمولدنياتات كوينو حجي أزيو توازي مسحاق سلاز النمرة حجي على كسحاق من الليلس يخيد يبغون مصبي حجي شعوبن عنا بلي ساني كجزالكي يلنس إكسبو لا جماعة تينا جان خسحق الناس اللي زدلقو أول تكابز حس نيران زي زدليلي جيت أجمع زي تقاسي نومي نيرو جينا هنا يلنس وزي عيلي ومن عنا بالقدم دا سكالا نديب خونكي اسكالا غزينا ننصا يبين كدني نتجامع اسكالا غيرس كدي ونفتي جامع هجو صنحا دقنسو تن صراحتنيا صوت بمولن بسحق موتا ددي راويت بفلي المناصنت اب غزي موصاكم زنبره نعخ صبو غيرو زفلطكي هموت اينايو جيت اب ولا بدبعت كلنا ازيو مقطيو نيرو قلت لي عملت نيركي بجبتك ستايكو غورايك اني دحر عمد يو قال يو دخون دخل اجي كنحصبيلنا مس قدستي نخيد نفتربا اجي تحصب كيت كلها من قد ساعات قال لي خاطخيد اجي او حصايو حصاها ازيو زندت سلاز نبره اجي قدستي كاب اغراوصيا نتساني معيت بني صخا باكو ورقه غيرا نت اغرا شفيناتو فيدا مالتي اجي كل غزي بعدين اصحوي فحص لزبالو وسيرن دانيال بيت مصوراتيم انا مسانيره اجي تنافقت نيرناي قدست بكي انا مسابكي ازيناينا خساين خون نيرنا فح ولا بويس لزي نبر ازيناينا خساين خون نيرنا بدحريو تا زخف كاليتي زخفت زلخاني نعدي مس ملسا منهم مستملسنا او حجي انا بحكي 78 نزلا نزلا مسكونه نعد مستملسنا عدنا طوراي نمبر 1 تن طور ديبل عدخن كتملسا خن تباهيل مستملس حجو تمنقدي عايزكرني ناوخ المص اباغن اتاكايم طور حيزمو نعدم مزلا يلكن مصيخن هاديمكن كتبقى صفت زنبركن ابوتا خامصي فينات تغيرو دحر ازليقوم تغالتي طور كاتي مونت عدنا حجي عيني كبيت براتيو ابت قرمينا يدودق قداف قال هو دحريو كل سب يوصا برخا يوفر تباهيلو برخا نوع ونو معلتي معناته كنا تبت قوي نيرو تعدي وعيلنا ناي بعلي يناسن ناي ساران تجي تاسيرا نيرو كله نيرو أتقرأت يعلن لنا أو قبيرات وقتسني معناته تتفليتو حزهم هو دحريو أب ساحل دتوهبكم ودي نيرو تاسيرا كابس مرة تحزو وضعي مثلني نيرو اجي كله قبيرات وقتسي تحزو ستايكبر كاو زغلو كنهدم كافت عد هادمنا نوعل دحر نملس زي غزانا كله ولاتي معطو بطيت قال تحريمي بصنحنا مساعتنا مشت كاو جن حسوتي كمان سلاز نبرو في تعدي تم حوبتاتنا خنو بيتسب كله ايقسن بقدسي بيجي كيدي ديت خدي ديت القسي سحل بصيحه مصيا نحر سمعهم كمان ناخس حماقي قال يلوم سمراي دشاقول نيرو اموي ابا حجت بحال ميرا الدسب زي عند حرمويتا اقبركمني حجي قبروان قدس بهوت كلنا او صبوها
إلى ويات بلنا نير دحريو ورقة حجزو ورقة من صاقلة حجي أي سفرون يعني دحر تي سبايا نزا أموي كمان حزنا دخل حجي نوصلنا كله بطيايتي لازل علينا يحلف حنجر نخيد نيرو دحر نطيايت مس جمرو أوريدو دحر مستن دهزبي أب بحري صنحنا حوسنا أب فلفل هو أفلفل يمسلني هو أو تصنحنا مسأل تبيلنا هو دحر أبوي كمان أو بطعمي أبوي تسمعوا نيرو هو بعد يانا سيقولتني هو أبوي كن فلت كم تملسنا معنا هو بطعمي خسيد قبر نيرو صاب متي كمان أفتي حرا تبهال متي تدهينا قبر نيرو هو شرعوا وطينا شو تراخيكم يهم مسوبيت عقس هو حزنا خيدو مستن نحز بسين موسيقى كمان وطينا هو قال كندي عملت نيرك تخوني بزخ قرب وانا هساس مسليه بالكل هاي هو كندي كم زنبر قصة قبرايت معناته تي عمتاس دحر كندي تسعد له دحر كندي مهانو كساي سلا زي رداني سلا زي ردانس قال كندي كم زنبركو ግን ታናይ ዓድና ግን ብፍሉይ ጽቡቕ ገይረ ዝክራ ታናይ ዓዲ ድሕሪኡ ማዓሲኹም መሊስኩም ተመሊስኩም ድሕር ምዝላቕ መሊስኩም ካልኣይ ግዜ ተመሊስክን ይኽን ተን ኣዴታት ምስ ቅዱስ የነበራ ህዝቢ ኣብ ተና ህዝቢ ነበራ ድሓር ኣብ ባሕሪ በዓል ምንያን ዘግር ማለት እዩ ደለዎ ባሕሪ ምስ ፀንሓና ምስአን ተተሓሒዝና ሽዑኡ ሳሕል መሊስና ወፂ ከመይ ቀፂሉ ትናብራ ኡድ ነበረ ሕጂ ሳሕል ክንወፅእ ከለና ሕጂ ብዙሕ ክሳይ ኣይገብሮ ትስእሊ ኣይምንፃለይኒ ሳሕል ክንወፅእ ከለና ግን ድሕሪኡ እውን የናስ የለን ሳራ የለን ገለ ቅድሲ መርኣያ ክሳይ ትኸውን ነይራ ሕጂ እሳትበኪ ኣነ በኪ ለኪ መክኻንዓኺ ኢላ መሊሳ ንዓይ ትእብደኒ ሕጂስ ኣዝዩ ሕማቕ ኩነታት እዩ ነይሩ ቤት ትምህርቲ ሰውራ ዝኣተ ኩሉ ግዜ ማዓስ ዓመተ ምህረት ነይሩ ስታፊኹም ከብኡ ከመይ ነይሩ 83 ገለን ኸውን እቲ መጀመርታ ብጀልሃንቲ ኣትየ ነይረ ሕጂ ብጀልሃንቲ ከለና ቅድስተይ ዕንጨቲ ወፊራ ንሕና ከዓ ትምህርቲ ነይሩ ትምህርቲ ምስከድና ኣብቲ ትምህርቲ ሕጂ መዝሙር ጥራይ ድምህርና ነይሮም ሕጂ ቅድስተይ ከዓ ዕንጨቲ ወፊራ ነይራ ድሓር ብድሕሪኣ ንዓና ሕጂ ክንወስዶም ኢና ቤት ምሰውራ ኢሎም ይወስዱና ሕጂ ቅድስተይ ከዓ ኣጋጣሚ ትመፅእ ካብ ዕንጨቲ ኣራግፍ ከተብላን ጓልኪ ይወስድዋ ኣለዉ ኢሎማ ጥራይ እግራ ካብኡ እንዳጎየት መፅያ እዚኣስ ክዳና ተኸዲና ይትኽእል ጫማኣ ተኸዲና ይትኽእል ንምንታይ ኢኹም ትወስድዋ ዘለኹም በጃኹም ሃቡን እዚኣስ ክሳይ ክትኮነኒ ገለ ምስ በለቶም ቅድስታኹም ክዳ ቀብሊ ገለ ኢሎም ምስ ገሰጥዋ ሳሕጅ ኢላ እንዳበኸየት ገዛ ትምለስ ሕጂ ወስዱና ንዓና ቤት ምሰውራ